بالتعاون مع السفارة البولندية وكلية الفنون البصرية بالألبا معرض فني بولندي. هون التقنيات بتتميز من الطباعة التقليدية وصولا للأكثر حداثة، وبالحالتين فهي بتظهر جميع جوانب النقش أو الطباعة البولندية مع تأثيرات الرسوم المبتكرة. الحدث الثقافي هيدا هو عبارة عن تكريم لمدير قسم الدبلوماسي بوزارة الشؤون الخارجية ببولندا ماريوس كازانا، وإشادة بحبه للفن البولندي، دعمه له وشغفه بتجميعه. Cette exposition a lieu ici grâce à la personne de Mariusz Kazana. C'est un diplomate polonais, un homme de culture exceptionnelle. Il a créé au siège du ministère des Affaires étrangères à Varsovie une galerie qui s'appelait Galerie chez les diplomates. Malheureusement, en avril 2010, il a trouvé la mort dans un accident de l'avion présidentiel. Grâce au soutien de la part des milieux diplomatiques et les milieux artistiques, sa femme et sa fille ont décidé de créer une fondation portant son nom pour continuer la promotion de la Pologne, de sa culture. Dans cette exposition, ce sont les artistes polonais qui sont les professeurs et les enseignants de l'Académie des Beaux-Arts de Varsovie. Pourquoi maintenant cette exposition est venue ici au Liban? J'ai passé ici au Liban, j'ai eu cette chance de passer 3 ans et j'ai constaté que le domaine de l'art graphique, artistique, est mal connu par le public libanais. Parce qu'il n'y a pas peut-être la tradition d'écrire, d'étudier. Et grâce à mes amis libanais, j'ai trouvé le contact avec l'Alba. بهذا المعرض مستعملين 4 أو 5 تقنيات. مستعملين التقنيات التقليدية مثل الليتوغرافي والجرافور والسيريغرافي، وحتى واصلين للامبريسيون ديجيتال. السيريغرافي هي الطباعة على الحرير، بنخلق بوشوار ونعمل موتيف ريبيتيتيف. وفي مستعملين كمان الجرافور، الحفر على الواح النحاس والزنك. وهون في عندهم طريقتين، او حفر مباشر ديريكت او حفر انديريكت. ومستعملين كمان تقنية الريليف بروسيس، يعني الجرافور اون ريليف تنطبع على اللينوليوم وعلى الخشب. الجرافور بلش من زمان، يعني بالرينيسانس وقبل الرينيسانس مع اللي كانوا يشتغلوا بألمانيا بالمعدن، وبعدين الفنانين طوروها وصارت مويان ارتستيك مع رومبرون، دورر، جويا. بس بأوروبا في جاليريات متخصصة بس للطباعة. فوتي جاليري جرافور، جاليري ليتوغرافي. ليش صارت مويان ارتستيك؟ فيك تشتري ليتوغرافي لبيكاسو بأوروبا هلا حقها 6000 يورو مثلا، بس ما في كثير تشتري له لوحة، لأنه هالجرافور مثلا مطبوعة 100 مرة، بس هي أوريجينال بيبقى حقها أرخص. œuvre أوريجينال مطبوعة à plusieurs exemplaires، منشان هيك بكون سعرها مقبول، بيقدر الواحد يشتريه. الليتوغرافي هي الطباعة على الحجر، الطباعة التقليدية اللي هي بلشت من 200 سنة. بلبنان ما في غير بالقلبة اتيليه ليتوغرافي. في مراحل ليطلع الشغل، منا شغل مباشر على اللوحة أو على الورقة، بده يكون في تحضير. يعني تخيل الليتوغرافي بدك تمر ب 11 مرحلة لحتى تقدر توصلي للأوفر فينال. الديسيبلين اللي بتخلقه وخصوصا للطلاب عامل غنى تقني، غنى فكري، وغنى روحي.
L'art graphique a son histoire très très ancienne. C'était le moyen de communication artistique par les images. Je crois qu'en Pologne, surtout après la Première Guerre mondiale, ce domaine s'est développé spontanément et a pris vraiment l'ampleur énorme. Après la Deuxième Guerre mondiale, cette école a continué à exister, à travailler. بيميزهم انه خلطوا التقنيات. هيدي اللوحه استعملت تقنيتين، استعملت الحفر بنسميه الاكواتانت كمان بالاوفورت بالاسيد اللي هو بتشوفي اللون الاسود مع الجرافيس تبع الوجه، والباك جراوند الفون استعملت تقنيه السيريغرافي الطباعه على الحرير. خلقت هاللونين، لون بالسيريغرافي وخلقت الموتيف بالحفر على المعدن. Avec toutes les techniques modernes numériques, les techniques traditionnelles d'art graphique, mélange voilà, maintenant toutes les possibilités que les technologies modernes permettent. Et ça donne ce mélange peut-être aussi la technologie et l'art traditionnel donne cet impact de développement, les possibilités de créer quelque chose de nouveau, vraiment très original. هون خلطوا الامبرسيون نيوميريك ديجيتال مع الاتشنج. يعني هالاوفال الشكل الدائري اللي بيشبه الوجه هي حفر على المعدن على الزنك ورجع طبعها على الامبرسيون ديجيتال. هيدي ابارتير دون فوتو طبعا اشتغلها فات على الفوتوشوب، عمل الفيلم تبعه وعمل برنت اوت. بس طبعا هيدا الحبر منه حبر الفوتوكوبي، يعني هيدا الفرق بين بالاديسيون. يعني هيدا حبر بيكفل لك اياه الامبريمور 100 سنه ما بيغير نقطه باللون. التكنولوجيا هي دائما بخدمه الفن. الامبرسيون ديجيتال او اذا بدك باوروبا بسموها ديجيغرافي لحتى يلزقوها بالليتوغرافي شوي، لان هي عم تحل محلها. يعني اذا بدك كاسحه اوروبا هلا يعني عم شوي عم تلغي شوي تقنيات التراديسيونيل. La question aussi se pose où se termine l'art graphique, parce que c'est aussi l'art graphique artistique et l'art graphique de design, de la publicité. Alors c'est un mélange et maintenant les limites sont aussi peut-être difficiles à tracer, à dire ici c'est l'art, ici c'est l'art utilitaire, publicitaire.